هزي تحستو نخونتات إرترا خلتشحن عسران حموشتن بصمق زبلا أقباب كقرب زفتن كوينو قدما يكفال كابور حتى الريك ساب مقابيت أبزنا برقزي نزقات أمو أقدستو قدات زتسبيو إذن حجي قال أي كفالو جمع كابور حميازيا كساب السنة كالتقالليو كمتي أقدمو زتقلت أخاء زبيتاوي في التساميتات دبلوماسياوية نتفتات إرترا بعين عالم كمي كمسترائين كم أون قنطات سدتنياتات إرترا كشفنيو سلازي كبرات تغاتاتلتي مدباتنا نختكتاتلنا بخبري نعدم سلام كبرات تغاتاتلتي تلفزيون إيريسات وشت أهاجرنا زلو هزبنا أخل وانا وحبريتا مسناقن ناي إيريسات كتسالنت نخنوحس ناي كلنا هاجراو حلفنتيو إيريسات بزيناتكم دقف وتروب حدقايا نيريسات ورحاو خم كال جنزباو حاجز نمبركات بزوم أب تحت تتقيسهم زلو كتقامو تخريهم نتقابلنا جنزباو حاجز بشم التأبو تعبيسو زلو هزبنا لباوي مسكانا نقرب لكم زبيتاوي قدات سرعات هقدف ننوح عامتات بزي فردي أسيروهم زتنحا حموشت دك الاستيوز ركبهم 7 حموشتن تقارو بعصر تشدوشت قنبوت كلتشحن عسران حموشتن فتحوا بمسمر كسال كارامة ناب تግራይ ሰዲዱ እቶም ተጋሩ ገሊኦም ኣብ ኤርትራ ተወሊዶም ዝዓበዩ ገሊኦም ድማ ብዝተፈላለየ ውልቃውን ፖለቲካውን ቁጠባውን ምኽንያት ካብ ትግራይ ወፂኦም ናብ ኤርትራ መስከዱ ተኣሲሮም ዝጸንሑ ምዃኑ ተገሊጹ ብዛዕባ ምእሳሮም ይኹን ምፍትሖም ብስርዓት ህግደፍ ወግዓዊ መግለጺ ኣይተዋህበን ኣብ ግዜ ኩናት ትግራይ ሰራዊት ኤርትራ ኣብ ትግጭት ብምእታውን ጽንተት ብምፍጻሙን لإسياس أبستفلا ليقوديات زنقف زنبرة فلوت تقراوي غازيتانيا ستالين غبرسلاسي كندي إرتراوي عدو خياتو تخلكيلو إنها اللوة بمغنيات سمدو أب بعالنا تنت إرترا خساتف بعصرة تشعة قنبتنا بكتم اسمرا مئتاو أب اوانو الزرارابي النيرو والكملاخي إسياس أفوركي بمغنيات سمبل 34 عامتنا تنت أبزقربو مدرة كم تلمودن معرباوين هاجرات بيد أتاونت أبكرن أفريقيا خصص كله نسلف بالسجننا خا مجبر ياخبل زليفويو صمدو أب تحت زبل تيما نيرتران كل التجراين مقرب بسرعة هجدف زلف قالو زلو بوليتيكاوي تبقسو كاب حزبي أولات حيلتات مكل خالن جلس الرحلنيات منجستن أب آخيباتات تقاومو خمس قطمو حدا من شي كاب إرترا بشوعات سنة حبيرو زباوي إد أتاونت أبكنا حد السودان إن عمق أبزخد اللزل أوان ولك ملاخي إسياس أفوركي كاب سمين السودان نزمتو 5 شح سوداناوين معبول والتهدرا وتعليم كهبك الكم زاتوه محمد أجاكومي استباهل مراحي حيلتات السمين السودان بعسران شوعات سنة أفليتو مثل إرترا بعين علم بأما خاري ولك ملاخي إسياس أفوركي أتو يمانه قبر أبز مرح لأخ إرترا بخلت تميازيا خلتشحن عسران حموشتن ملغتي إسياسنا بريزيدنت ريبابليك دبوب سودان سالفاكير مايرديت أبسحو اتلو أخ أب كل التأوزم دناتات الدحر مزتاي بزعبا سلام اتخبابي زملكت كأ أمام 5 قربة منستر زينا يمانه قبر مسكال حبيرون يرو سبا سلطان إرترا أبزوريا قيح بحري حباراوي نايت أتا تبقصوتات داقم من معبايت علتاتهم بمحيال نابريادن كايرون يقوامتو اللو خبل أفريكا انتليجنسي ب3 ميازيا خلتشحن عسران حموشتن حبيرو والكملاخي إسياس أفوركين مراحي سودان عبد الفتاح البرهان ناباسمرا عديمو أبكل التأويز مدنا واناوي معبالتات قدشت سودان كم أون نخلتين هاجرات أبزقدسو زبالهم زباون أهقراون قدايات تمايتو سرعات إرترا نلعلوي لأخ أوروبا وحبراتها بسمرا بمعدام أبهلو زباوي خونتاتن سبقاوي مسلاتن زلرب كم زكايدة بيت صحفة وكيل أوروباوي حبرت أب إرترا بعصر حدا ميازيا حبيرو اتدهرنا وح عامتات بعد ما إرترا استقبر له زي المدركب أب زباوي وطرقاتي زلو سرعات هقدف أنفت بوليتيكان متأمزاز زمهازو مخانو تنتنتي يقمتو إرترا أب أفريقيا زحمق أقلقلوت زهب معرفون فرتي بمولنان أب كال أي درجة متسرع جلوبال فاير باور استباهله مصنعتاوي تكال أبو ورحسنة قليسو أمريكا إرترا أب تركبن 10 هاجرات زركبو إمباسيتات بقوام الند كتعصو مدب كم زلوا
ካብ ክፍሊ ጉዳያት ወፃእታ ሃገር ንዝለሓኾ ሰነድ ብምጥቃስ መርበብ ሓበሬታ ፖለቲኮ ኣብ ወርሒ ሚያዝያ ኣፍሊጡ 24 ዓመታት ብዘይ ፍትሕን ፍርድን ኣብ መሓዩር ስርዓት ህግደፍ ዝርከብ ጋዜጠኛን ደራስን ኤርትራዊ ሽወደናዊ ዳዊት ይስሐቅ ኣብ ምድላው ናይትን መበል 32 ዓመት ዝዝከር ኣህጉራዊ በዓል ሓርነት ፕረስ ከም ሓደ ንዝነውሐ ዓመታት ዝተኣስረ ጋዜጠኛ ስሙ ኣብ ጃስቲስ ዎል ዝተባህለ ዓቢ ሰሌዳ ኣብ ከተማ ሎንደን ተጠቂዑ ብ30 ሚያዝያ ዘኽሪ ተገይሩሉ ኣብ ፓሪስ ዝመደበሩ ኣህጉራዊ ትካል ጋዜጠኛታት ብዘይዶብ ብምኽንያት 3 ጉንበት ተዘኪሩ ንዝውዕል ኣህጉራዊ መዓልቲ ናጻ ፕረስ ኣብ ዝዘርግሖ ናይ 2025 ዓመታዊ ጸብጻብ ሃገራት ንኤርትራ ኣብ ድሕሪት ከም ዝሰርዓ ሬድዮ ኤሬና ሓቢራ ኤርትራ ኣብ መወዳእታ ዝርዝር ናይተን ኣብ ቁጠባ ልምዓት ትሕተ ቅርፂ ትምህርቲ ቴክኖሎጂ ካልእ ኣገዳሲ መዳያት ልምዓትን ድሒረን ዘለዋ ሃገራት ኣፍሪቃ ከም ዘላ ቢዝነስ ኢንሳይደር ኣብ 23 ጉንበት ኣፍሊጡ ኣብ ጉንበት 30 2025 ኮሚቴ ሓለዋ ጋዜጠኛታት CPJ ዝርከቦም 31 ዘይመንግስታውያን ትካላት ተጠባቕቲ ሰብኣዊ መሰላት ባይቶ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ዝፍጸም ዘሎ ከቢድ ግህሰት ሰብኣዊ መሰላት ከም ድላይካ ምእሳር ስቅያት ምስድራ ዘይምርኻብ ምግሃስ መሰል ፍትሓዊ ፍርድን ካልኦት ዝተፈላለዩ ዓይነታት መጥቃዕትን ክምርምርን ክኹንንን ፀዊዖም ብትብዓት ሞያ ጋዜጠኝነት ኣብ ኤርትራ ፍሉይ ታሪክ ናይ ዘለዎ ኣብ ሳተላይት ቴሌቪዥን ኤሪሳት ከዓ ዓመት መፀ ብስሙ ዝጥቀስ ናይ ሽልማት ተባዕ ጋዜጠኛ መደብ ዝዳለወሉ ሚልክያስ ምሕረት ኣብ ወላዲ ዝኾኑ ኣቶ ምሕረት ኣብ ዮሃንስ ኣብ መበል 95 ዕድሚኦም ብሓደ ሰነ 2025 ብሕማም ምኽንያት ካብዚ ዓለም ተፈልዮም ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኤርትራ ሶማልን ሱዳንን ዝርከበአን 12 ሃገራት ዜጋታትን ናብ ኣሜሪካ ከይኣቱ ዝኽልክል እገዳ ከም ዘንበረ ኣልጀዚራ ብ6 ሰነ 2025 ሓቢራ ካብን ናብን ላዕለዎት ሰበስልጣን መንግስታት ኢትዮጵያን ኤርትራን ዝውርወር ናይ ቃላት ዘለፋን ጠቐነን ዳርጋ መዓልታዊ ተርእዮ ኮይኑሉ ኣብ ዘለሎ እዋን ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ካብ ክውንነት ዝረሓቐን ግርምቢጥን ዝበሎ ዲስኩር ሰልፊ ብልጽግና እናገደደ ይኸይድ ከም ዘሎ ብ9 ሰነ ከሲሱ ሕቡራት ሃገራት ኤውሮፓዊ ሕብረትን ዓባይ ብሪጣንያን ኣብ ልዕሊ መንግስቲ ኤርትራ ኣህጉራዊ ጸቕጢ ብምሕዳስ ፖለቲካውያን እሱራት ብህፁፅ ክፍትሑን ኣብታ ሃገር ንዓሰርተታት ዓመታት ዝጸንሐ ሰፊሕ ግህሰት ሰብኣዊ መሰላት ደው ክብልን ከም ዝጸውዑ ቢቢሲ ብ20 ሰነ ሓቢሩ ኣምነስቲ ኢንተርናሽናል ኣብ ኤርትራ ተሓታትነት ዘይብሉ ከቢድ ግህሰት ሰብኣዊ መሰላት ይቕጽል ከም ዘሎ ብምግላጽ ባይቶ ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት መንግስቲ ኤርትራ ስልጣን ፍሉይ ሪፖርተር ንምቁራጽ ዝገብሮ ዘሎ ፈተነ ብምንጻግ ቀጻልነት ከም ዝህልዎ ክገብር ብ26 ሰነ ጸዊዑ ኩነታት ስደተኛታት ኣብ መጀመርያ ወርሒ ሚያዝያ 2025 ቁጽሮም ብልክዕ ዘይተነግረ ኤርትራውያን ስደተኛታት ካብ ኣሜሪካ ናብ ፓናማ ተወሲዶም ተኣሲሮም ኣብ ሊብያ ተዓጽዮም ዝነበሩ ኤርትራውያን ስደተኛታት ብፖሊስ ሊብያ ይግፈፉን ይግፍዑን ኢሰብኣዊ ብዝኾነ ኣተሓሕዛ ይዳጎኑ ካብ 1,000 ክሳብ 2,500 ዶላር ገንዘብ ክኸፍሉ ይቕሰቡን ከም ዝነበሩ ቢቢሲ ኣብ 7 ሚያዝያ ሓቢሩ ب29 ሚያዝያ ኢትዮጵያ ኣብታ ሃገር ክነብሩ ዝጸንሑ ኣስታት 250 ኤርትራውያን ብክልል ዓፋር ናብ ወደባዊት ከተማ ዓሰብ ከም ዝሰጎገት ቢቢሲ ሓቢሩ ኣብ ክልል ኣምሓራ ንሽዱሽተ ኣዋርሕን ፈረቓን ኣብ መደበራት ፖሊስ ከተማ ዳባት ደባርቕን ጎንደርን ተኣሲሮም ዝነበሩ 5 ኤርትራውያን ስደተኛታት ኣብ 21 ጉንበት ከም ዝተፈትሑ ላዕለዋይ ኮሚሽነር ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣረጋጊጹ ነይሩ ካብ ኤርትራ ክሳብ ኢትዮጵያ ዝዝርጋሕ መርበብ ዘይሕጋውያን ኣሰጋገርቲ ደቂ ሰብ ጃምላዊ ስደት መንእሰያት ተጋሩን ኤርትራውያንን ከም ዝገድድ ይገብር ከም ዘሎን እዚ ብግዲኡ ነቲ ዘይሕጋዊ መርበብ ዝያዳ ይሃንጾ ምህላውን ጋዜጣ ዘሪፖርተር ብ2 ሰነ 2025 ሓቢራ ሰበስልጣን ኡጋንዳ ብዛዕባ ምንቅስቓስ ዘይሕጋዊ ምስግጋር ደቂ ሰባት ስክፍታታት እናወሰኸ ይኸይድ ከም ዘሎ ብምጥቃስ ምዝገባ ሓደስቲ ኤርትራውያን ሓተት ዕቑባ ደው ከም ዘበለት ኣብ መፋረቕ ሰነ ኣፍሊጣ ኣብ ገማግም ባሕሪ ሊብያ ስደተኛታት ዝፀዓና 2 ጀላቡ ብ18 ሰነ ብምጥሓለን 6 ኤርትራውያን ሞይቶም
ኣብ ከተማ አዲስ አበባ ኤርትራውያን ዝርከብዎም ብዙሓት ሰባት ካብ ቀዳም 21 ሰነ 2025 ተገፊፎም ከም ዝተኣስሩ ምንጭታት ኤርሳት ካብታ ከተማ ሓቢሮም ደንበ ፍትሒ መንግስት ሽወደን ኣብ 2023 ኣብ ከተማ ስቶክሆልም ኣብ ዝተኻየደ ፌስቲቫል ኤርትራ ዕግርግር ብምፍጣር ዝተኸሰሱ 6 ኤርትራውያን ብማእሰርቲ ከም ዝቐፅዐ ማዕከናት ዜና ሽወደን ኣቃሊሐን ኤርትራውያን ዲያስፖራ ኣብ ቀዳማይ ሰሙን ወርሒ ጉንበት ብዛዕባ ስግረደባዊ ምስርጣይን ምፍርራሕን ኤርትራውያን ስደተኛታት ዝዝቲ ኣኼባ ኣብ ለንደን ዓባይ ብሪጣንያ ኣካይዶም እቲ ዝግበር ጸቕጥታት ብፍላይ ነቶም አንጻር መንግስቲ ተቃውሞታቶም ዘስምዑ ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት ደለይቲ ፍትሒ ፖለቲከኛታትን ጋዜጠኛታትን ዒላማ ዝገበረ እኳ እንተኾነ ብሓፈሻ ንኹሎም ዝተፈለየ መርገፂ ዘለዎም ሰባት ዝጸሉ ምዃኑ እቶም ኤርትራውያን ኣብ ዘተኦም ኣገንዚቦም ኣብ ጉንበት 31 2025 ብሰማያዊ ማዕበል ወይ ብርጌድ ንሓመዱ ዝፍለጥ ኤርትራዊ ተቃዋሚ ምንቅስቃስ ምልካዊ ምሕደራ ኢሳያስ አፈወርቂ ንምቅላስ ኣብ ዲያስፖራ ዝነበረ ምንቅስቃሱ ናብ አዲስ አበባ ብምንስሓብ ንስርዓት ኤርትራ ካብ ኢትዮጵያ ተበጊሱ ንምቅላስ ስራሓቱ የደልድል ከም ዘሎ ጸብጻብ ዘአፍሪካ ሪፖርተር አመልኪቱ ብርጌድ ንሓመዱ ብሓደ ሰሚሩ ክጓዓዝ ድሕሪ ምጽናሕ بشمونت سنة جنبار مسرته أب كلته تسنتقو بشمونت سنة أب أديس أبابا جنبار كمز مسرته بوقع عز أوجه وجن دليت فتحي بزي فلوطون ميتن برجيد نحمدو علم لخ خمو خمس جبريل علوت مرحة برجيد نحمدو علم لخ بعسر تحد سنة أفليتهم مسجاجري منجست إرترا أب سدت نتي أب منجو إثيوبيان إرتران النخرر زخير زلو وطري المقطع هتوت أهجراويت عرتات كجبر بعشرين 4 سنة توعو أب إثيوبيا جنبارز مسرته وجن برجيد نحمدو سماوي ثورة هجراوي بوليتيكاوي أنفتك السيزن صرنا يمرحب ودنا حسب كم زقربة جازت إنيا صحافن كإيلان قرن أفريقان دبوباوي أفريقان مارتين بلاوت بعشرين 4 سنة كتشعن 25 حبيرو بقتلات كلتا إيرتراوان دليت فتحي تقمات إسرائيل تتأرتيروم كدليو حيالو زقبرو خلتا إيرتراوان دقفت سرعات هقدف بوغن يردانو سدو بإسرائيل ساقيروم كهادمو أبزفتنو الأوان بمتحببار بوليسن سراويت مكل خالن إسرائيل أب تحتوق مقوطتار كمزو عالو كفل ميديا خزباوي معبل برجيد نحامدو چنفر إسرائيل بعسران شدوشن ميازيا خلتشحن إسران حموشتن أفليتو إذا خبركم سمعتنا قال أي كفال تبصاب كلتشحن إسران حموشتن إرترا إجز تزرزر خوينو أوش تعدي يخون أب دياسبورا بسنكت جل هقدف أب إرترا هانيت وزلو زيت عسرعات مثل إرترا يخون كونتا سدتنياتات تصبق كم زي نبر قولي عوز ترأيلو عامتيو نيرو انبقار زقصر عامتا كلتشحن إسران شدشتن ناي سلام راهوان قسانة لوتن كخونلنا نمنا سلام سلام كبرات قطة التلفزيون إيريسات وشت هاجرنا زلو حزبنا أخل وانا وحبريتا مسناقن ناي إيريسات قطالنت نخنوحز ناي كلنا هاجراو حلفنتيو إيريسات بزيناتكم دقف وتروب حدقايا ني إيريسات ورحاوكم كالي جنزباو حاجز نمبركات بزوم أب تحت تتقيسهم زلو كتقومو تخوريهم نتقابلنا جنزباو حاجز بشم اتقافو تعديسو زلو حزبنا لباوي مسكانا نقربلكم